السلام عليكم الاخوان. بونجور ا توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صارت العاده. شوفوا الكينتي نتاع غدا سامدي لو 17 جويي 2021. رينيون ان كورس 3 15h15 توقيت فرنسا، التوقيت المغربي 2:15 نتاعنا. 43,000 ديال الاورو. ديبار الوتوستار 2150 متر. دونك غتصبروا معنا هاد الايامات، حنا مسافرين حتى لورا العيد نديبانيوكم بفيديوهات هكا، ما كاينش الكتابي على ما نرجعوا في حالتنا. دونك اون كومونس نوتر كينتي افيك لو نيميرو 1 هوت بريون. لونترينور غاراتو، لو جوكي لي بورجوا. دونك مال دو 4 ans. بالنسبه كنكتب فافوري اوتسايدر توكار، داكشي علاش كنتعطل شويه، نتوما كلشي كتبها. دونك بالنسبه لهاد العود كيدير لوتوستار 70,000 ديال الاورو بور موا. عود ديال كاراتو غناخدو لكم كفافوري لو نيميرو 1. Et on continue avec le numéro 2, Gin Tonic de Rhin. L'entraîneur Pouessé Rever, le jockey Andro Adrover. Donc Barrani déféré des 4, 6e, premier في لا ميزيك نتاعو. كيدير لوتوستار بور موا غناخد لكم هاد الجوج كطوكار. Et on continue avec le numéro 3, c'est Eden Texas. L'entraîneur Baudron, le même entraîneur, le même jockey. Distance 6e et premier. Donc 2950 فاش دار premier. لوتوستار ما عنده تا كورسة. Le numéro 3, c'est mort. Et on continue avec le numéro 4, c'est Hakim Grif. L'entraîneur Garato, le jockey Mathieu Abreval. Déféré des 4, آخر كورسة ديالو راه تحسن. دونك بالنسبة لي هاد لو نيميرو 4 غادي ناخدو ليكم ك outsider. Et on continue avec le numéro 5, c'est Galileo Bello, mâle de 5 ans. L'entraîneur Donati Mel, le jockey Eric Raffin. Distance 5e, 2e et 7e. Donc لوتوستار ديجا داير 1/5. بالنسبة لي غناخدو لكم ك توكار لو نيميرو 5. Et on continue avec le numéro 6, c'est Gibis de Navarre. L'entraîneur Gapopo, le même entraîneur, le même jockey. Déféré des 4, premier, 8e et 3e في لا ميزيك نتاعو. دونك دوك لي 2 3e في لوتوستار غادي ناخد لكم 6 ك اوتسايدر. Et on continue avec le numéro 7, c'est Amor As, la famille As. L'entraîneur Jean-Michel Bazer, le même entraîneur, le même driver. Déféré intérieur, mâle de 5 ans. 4e, 2e, distance 7e et 2e. Donc Flotostar داير 1/4 مع حكيم جريف. غادي ناخدو لكم ك outsider le numéro 7 Bazer ديالو. Et on continue avec le numéro 8. دابا ناخدو جميع النويمرات وفي الاخر نقدروا نقصوا منهم شي حاجه. غناخدو كلشي فافوري اوتسايدر توكار نحطهم، عاد نقصوش خليو 8 النويمرات من فافوري اوتسايدر توكار. دونك لو نيميرو 8 لونترينور موليما، لو جوكي بيير فيرفا، مال دو 5 ans. 3e 6e 2e 3e 4e 2e 5e في لا ميزيك نتاعو. دونك بالنسبه كعود ديال لوتوستار براني على الكاتيجوري نتاع كينتي غدا غناخد لكم هاد الويت ك اوتسايدر. اصلا النوامر صغار كيكونوا مزيانين في لوتوستار. Et on continue avec le numéro 9, c'est Brand Rock. L'entraîneur Molo, le jockey c'est Roca. Déféré des 4, 5e premier في لا ميزيك نتاعو. دونك خاسر مع حكيم غريف و امور از اللي خديناهم دي زوتسايدر. بور موا لو نيميرو 9 c'est mort. Et on continue avec le numéro 10, c'est Happy Boy. L'entraîneur Kuiper, le jockey Zenith 0, 6e 7e premier 4e distance premier 2e premier في لا ميزيك نتاعو. دونك بور موا صراحة هاد 10 مع لوتوستار اوتوماتيكمون سي مور. Et on continue avec le numéro 11. بالنسبة لداك الناف الإخوان غنحلو واحد خانة اتونسيون غنزيدو فيها داك الناف كيبقى اترونجي براني كيدير لوتوستار نخسرو عليه 12 درهم. عاد باش نكونتينيو بلو نيميرو 11. بعد ما خدينا الناف كاتونسيون اون كونتينيو افيك لو نيميرو 11.
c'est l'entraîneur Amor del Ronco, l'entraîneur Kyoto là, le jockey Guillermini, distancé 7e, distancé 6e, 3e, distancé 3e في la musique نتاعو. Donc pour moi le numéro 11 automatiquement c'est 11, c'est mort. Et on continue avec le numéro 12, c'est Benis As, la famille As, l'entraîneur Bonod, le jockey Alain Lamy, troisième, premier, deuxième في la musique نتاعو ما كاين حتى شي معلومة عليه. دونك كعود براني غادي ناخدو لكم غدا على حساب ناخدو لكم ك attention le numéro 12 حدا الناف تخسر عليه 12 درهم وحيد. Et on continue avec le numéro 13, c'est Jet Flevo, l'entraîneur Van Doy Ward, le même entraîneur, le même driver. كتبقى عنده 0 ديستانسي 5e ديستانسي 3e premier في la musique نتاعو. دونك بالنسبة ليا اوتوماتيكمون 13 مع دوزيام بوطو راه سي مور. Et on continue avec le numéro 14, c'est Jacinto Bello, l'entraîneur Donati Mel, le jockey Franck Nevar, distancé 3e, distancé 7e, premier, distancé et 3e في la musique نتاعو. Donc pour moi في l'autostar هنا ديستانسا اوتوماتيكمون على حساب دوزيام بوطو هاد 14 غادي نقتلو ليكم سي مور بنيفار ديالو بكلشي. Et on continue avec le numéro 15, c'est Bailo Kade Vener, l'entraîneur Soleil, le jockey c'est Lagadec, distancé premier, deuxième, premier, distancé et premier في la musique نتاعو. ندخلو نشوفو المزايا والخصائص ديالو. هنا ديستانسي هنا حتى هي ديستانسي مي على حساب لونطرينور ديالو اللي هو سولي. غناخد لكم لو نيميرو 15 ك فافوري دوزيام فافوري. هذا على حساب الكوطاج ديالي انا في فافوري اوتسايدر توكار. كنأكد باش الناس الجداد يعرفوا شنو كاين. Et on continue à terminer notre quintet avec le numéro 16, c'est Boston Louis, l'entraîneur B. Velaqua, le driver c'est Alexei Abrevard. كتبقى عنده 9e 4e 2e et 11e في la musique نتاعو. ما كنشوفو هنا كعود براني مي ما مديفرش. هاد لو نيميرو 16 غادي نقتلو ليكم غدا سي مور. هكا الاخوان نكونوا سالينا الكينتي ديالنا وختمناه ب8 نويمرات بين فافوري اوتسايدر اي طوكار وجويجات. بقاو في اتونسيون راه كينتي غدا راه صعيب ما ساهلش. بقى ليا نقول لكم بون شونس اتوس اي ميرسي. كنتمنى كلشي غدا يتخلص معايا في هذا الكينتي. الله يعاونكم الاخوان. كان معكم جروب اون لي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم وبون شونس اتوس اي اتوت.